بسم الله الرحمن الرحيم. اليوم إن شاء الله ندرس الكتاب الثاني، الوحدة الثانية، والدرس التاسع. عنوانها: كيف نقضي العطلة، كيف نعيش العطلة. العطلة الإجازة. الأم والأب يتكلمان وسوف يشاورون مع الأولاد إن شاء الله. فالأم تقول: العطلة على الأبواب يا أبا أحمد، العطلة على الأبواب. ما معنى هذه الكلمة؟ فايزة، عائشة، ما معنى العطلة على الأبواب؟ छुट्टियां दरवाजे نعم، ما معنى छुट्टियां दरवाजे पर؟ होने वाली हैं। نعم، العطلة قريبة، العطلة الإجازة قريبة جدا. على الباب موجود هنا قريب يا أبا أحمد. فالأب يقول: يا لها من فرصة طيبة، فرصة طيبة، गुड चांस, अच्छा मौका है। या लहा, जबरदस्त, क्या खूबसूरत मौका है। या उम्मा अहमद, मुन्ने की अम्मा। अल उम्मो कैफ सयक़दी औलादुना अल उतला, कैफ सयक़दी अल औलादुना هذه العطلة. نعم. الأب يقول: هيا ننادي الأولاد، ننادي، نحن ننادي بالنداء الأولاد. يا أولاد، أولاد تفضلوا هنا. هكذا ننادي الأولاد، أولادكم बुलाते हैं. ونناقشهم في الأمر، ونناقشهم أي نتكلم معهم، نتكلم معهم في هذا الأمر، أو في هذا الموضوع، أو في هذه المعاملة. बात करते हैं उनसे इस बारे में. نناقشهم, discuss. فكرة طيبة, good idea. فكرة طيبة، هذا الكلام مفيد جدا ما شاء الله. سأناديهم، أنا سأناديهم الآن. ما معنى سأناديهم يا فائزة؟ मैं अभी उनको आवाज देती हूँ। جميل، أحسنتي أحسنتي أحسنتي. يا أحمد، يا فاطمة، يا فارق، يا ندى، يا بدر. يحضر الأولاد، إيه حضر الأولاد كلهم جاءوا إلى الأب والأم. الأم: كيف نقضي العطلة يا أولاد؟ ما رأيكم؟ نريد آراءكم، نريد آراء، آراء جمع رأي، رأي. أحمد يقول: أنا أرى، يعني أنا في رأيي السفر إلى مصيف جميل. مصيف، هذا المكان مصيف، هذا المكان مصيف، هذا المكان مصيف، يعني المكان الذي نحن نمشي إليه في فصل الصيف، مثل كاغان، ناران، مري، كل هذه مصيف. فهمت يا فائزة؟ عائشة؟ نعم सर। جميل، أحسنتي. هنا عائشة، عائشة كلمي. عائشة طيب सर. يا دكتورة، دكتورة جاءت، نبيد جاء. هل سلمتم يا نسرين ونبيد؟ أين السلام؟ अस्सलाम वालेकुम। وعليكم सॉरी सर, السلام. मैंने कहा क्लास चल रही, डिस्टर्ब मत نحن لا نقرأ القرآن، لابد السلام يا أحباب. ओके सर। मैं भी आई। جميل جميل إن شاء الله. نحن نريد الآراء. إن نحن مصيف، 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 هذا هو مكان المريح في فصل الصيف. هل فهمت مصيف؟ معنى مصيف يا نسرين، يا نويد، فهمت؟ لا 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 أفهم. جميل، أحسنت. الأب: أحسنت. وما رأيك يا فاطمة؟
فاطمة أرى عمل حديقة للبيت. يعني فاطمة تقول في رأيي أنا أريد أن أزرع الحديقة في بيت، أبدأ العمل في الحديقة. يعني ليس عندهم الحديقة في البيت، ولكن هي تريد الحديقة في بيتها، لذلك هي ترى أن تبدأ بالعمل في الحديقة إن شاء الله. الأم تقول يا لها من فكرة طيبة، ما شاء الله هذه فكرة طيبة. فليس في بيتنا حديقة، يعني في بيتهم ليس عندهم حديقة، فإن شاء الله لو جاءت العطلة نمشي، يعني نحن إن شاء الله نمكث في البيت، نعيش في البيت، وإن شاء الله سوف نبدأ ونزرع الحديقة إن شاء الله. طارق يقول أفضل، يعني أنا أحب أفضل أرغب، أنا أرغب فيه، أو أنا أحب، أو أنا أفضل مشاهدة برامج التلفاز. برامج معناها بروجرام، التلفاز تيفي، تلفزيون، تلفاز. فأنا أريد أن مشاهدة الأفلام والمسلسلات والأخبار وما إلى ذلك وغيرها كل شيء. فأنا أريد أن أشاهد تلفاز في هذا الصيف، في هذه العطلة إن شاء الله. الأم تقول لا مانع، لا مانع، يعني أنا لا أمنعكم من المشاهدة التلفاز، أو خاصة البرامج المفيدة. إذا يعني تفيدكم البرامج فلا مانع هناك، لا أنا يعني لا أريد أن أمنعكم من التلفزيون، ولكن ساعة أو ساعتين فقط. ولكن نحن في هذا الزمان، هذا الكتاب كتبوا قبل 20 سنة، والآن نحن دخلنا في يعني في الجو الجوالي، نحن دخلنا في تيك توك، ودخلنا في انستغرام، وكل هذه الأشياء في هذه السوشيال ميديا كلها موجودة. فالآن نحن لا نعرف كم ساعات نحن نستخدم الجوال، ولكن هذا إن شاء الله هذا قبل 20 سنة. الأب يقول وماذا تقول ندى؟ ندى क्या कहती है وماذا يقول بدر؟ وماذا يقول بدر؟ ما رأيهم؟ ندى تقول سأقرأ كتبا كثيرة في العطلة، أنا عندي كتب فأنا أريد أن أقرأ هذه الكتب، أنا أحب كتب، أحب القراءة، هوايتي القراءة. بدر يقول سألعب وسأقرأ وسأسبح، أسبح السباحة في البحر أو في النهر، فهمتم؟ أسبح سباحة، نعم تعرفون swimming. السباحة؟ نعم يا أستاذ جميل swimming. جميل ما شاء الله. الأم تقول عطلة سعيدة، عطلة سعيدة، have a happy vacation يا أولاد أو kids. جميل جميل جدا. هل عندكم مشكلة في هذا الدرس؟ هل في شيء صعب يا أحباب؟ لا. عائشة، نسرين، जी सर هل जी عندكم؟ सर मैंने पूरा नहीं सुना, मैंने आधा सुना, نعم. लेट आई. أنا لا تعرفين، ممكن إن شاء الله نترجم إن شاء الله. كلمي العربي يا نسرين، كلمي العربي فقط إن شاء الله، نريد أن نحاول بالعربي إن شاء الله، فهمتي؟ إن شاء الله نحاول إن شاء الله، لا بأس. إذا أنت غلطانة لا بأس، لا بأس إن شاء الله. نبيت، هل فهمت يا حبيبي؟ هل هناك أي مشكلة؟ نبيت या नवीद। आयशा सॉरी सर, मुझे ना बहुत सारी आवाज कट कट के आई है, वो नेट कनेक्शन أنت كنت غائب أنت غائب، ولكن أنت دخلت الآن ما شاء الله. لا بأس لا بأس إن شاء الله. أنا سجلت الفيديو إن شاء الله، لا بأس إن شاء الله. ولكن لو عندك مشكلة قل لي الآن. نعم، يكون الفائزة لو سمحتي
ترجمي هذه العبارات كلها بالأردية مع العربي إن شاء الله، ربما نفهم إن شاء الله. نعم सारे सर نعم نعم كله إن شاء الله. أنا شيء معك إن شاء الله، لا بأس. असल में यहाँ पे कंस्ट्रक्शन हो रही है तो थोड़ा لا शोर بأس है لا बैक بأस لا بأس، لا نسمع شيئا. يلا حبيبي. ओके العطلة على الأبواب या अबा अहमद छुट्टियां करीब हैं ए अहमद के अब्बा या लहा मिन फुरसतिन तय्यबा या उम्मा अहमद कितना अच्छा मौका है या उम्मे अहमद कैफा सयक़दी औलादुना अल-उतला किस तरह से गुजारेंगी हमारी औलादें छुट्टियां हया नुनादिल औलाद व नुनाकिशुहुम फिल अम्र let's call the children and discuss the matter उनसे डिस्कशन करते हैं फिक्रतुन तय्यबा what a good idea सउनादीहिम अल-आन या अहमद मैं अभी उनको बुलाती हूँ अभी या अहमद या फातिमा या तारिक या नदा या बदर नाम है बच्चों के यहदुरुल औलाद सारी औलादें हाजिर होती हैं सारे बच्चे हाजिर होते हैं कैफा नक़दिल उतलता या औलाद नुरीदु औराकुम तुम लोग किस तरह से छुट्टियां गुजारोगे ए बच्चों हम तुम्हारी राय चाहते हैं और सफ़रा इला मस्क़ीफ़िन जमील मैं देखना चाहता हूँ झील के पास की जगह वहाँ सफ़र करना चाहता हूँ अहसनता वमा रअयुका फातिमा बहुत अच्छा और तुम्हारी क्या राय है फातिमा और अमला हदीक़तिन लिल बैत मैं चाहती हूँ गार्डन में काम करना घर के लिए या लहा मिन फिक्रतिन तय्यबा व्हाट अ गुड आइडिया फलैसा फी बैतिना हदीक़ा तो हमारे घर में तो कोई हदीक़ा नहीं है कोई गार्डन नहीं है उफ़द्दिलु मुशाहदता बिरामिज अत्तिलफ़ाज़ मैं प्रेफर करूँगी कि मैं टीवी पे प्रोग्राम्स देखूं ला मानिअ मिन मुशाहदता अल-बरामिजिल मुफीदा फ़क़त कोई मना नहीं है मुफीद प्रोग्राम्स देखना लेकिन साअतन औ साअतैन 1 घंटा या 2 घंटे वमाज़ा तक़ूलु नदा और तुम क्या कहती हो नदा वमाज़ा यक़ूलु बदर और तुम क्या कहते हो बदर सअक़रउ कुतुबन कसीरतन फ़िल उतला मैं बहुत सारी किताबों को पढ़ूंगा छुट्टियों में बदर सअलअबु वसअक़रउ वसअस्बहु फ़िल बहर मैं खेलूंगा और मैं पढ़ूंगा और मैं स्विमिंग करूंगा समंदर में उथलतुन सईदा या औलाद हैव अ नाइस वेकेशन ए बच्चों جميل، أحسنت أحسنت يا فائزة، والله ما شاء الله أنت فائزة حقيقة. نعم يا أولاد نسرين نويد عائشة، هل عندكم مشكلة الآن؟ أي كلمة نعم صعبة؟ نعم कोई मुश्किल नहीं لا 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 مشكلة لا مشكلة لا مشكلة. نعم ما شاء الله ما شاء الله أحسنت، جميل جدا. تفضلوا إلى تدريبات. هنا عندنا تدريب مفردات. التدريب الأول سل بين المفرد وجمعه. نعم الرأي ما جمعه؟ آراء آراء جميل. بيت أبواب بيوت نعم بيوت. بيوت هنا جميل. أمر أمور جميل أحسنت. باب أبواب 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 ولد أولاد أولاد كتاب كتب. كتب جميل أحسنتم أحسنتم ما شاء الله عليكم. نعم أكمل العبارات من الصندوق كما في المثال يا له من أمر عجيب. أمر هنا أمر وعجيب هنا أمر عجيب. يا لها من مشكلة مشكلة. أي مشكلة؟ مشكلة خطيرة خطيرة مشكلة خطيرة خطرناك مشكلة ها. نعم مشكلة كبيرة भी ठीक है. نعم يا له من
طيبة جميلا. طيبة قول. غرفة. ها يا له من قول. غرفة كبيرة. طيبة يا جميلا. قول جميل. नहीं नहीं قول. मुअन्नस नहीं करेंगे मुज़क्कर करेंगे ना बोले हाँ या लहू هذه الضمير هنا لازم تمشي إلى هنا انظروا هذا هو يمشي إلى هنا إلى أمر هذا مذكر أمر مذكر نعم يا له من قول جميل نعم يا لها من نصيحة طيبة. طيبة. نصيحة طيبة طيبة يا له من ليل طويل. كبيرة. يا له من ليل طويل ويا لها من غرفة كبيرة فهمتم؟ نعم. لا بأس إن شاء الله. هناك أصول والقواعد في آخر الدرس إن شاء الله. نحن هنا ملاحظة النحوية حرف النداء يا هنا حرف نداء يدخل على الاسم منادى فهنا يا آدم يا هنا نداء حرف النداء أما آدم هذا منادى فهمتم؟ يا ندى يا حرف نداء وندى منادى يا أولاد يا حرف نداء أولاد هذا هو منادى نعم إذن اقرأي مرة يا اقرأي من أول إلى آخر اقرأي يا حبيبي نعم اقرأي هنا من هنا عائشة نسرين اقرأي يا أم أحمد يا حرف نداء أم أحمد منادى يا أبا أحمد يا حرف نداء أبا أحمد منادى يا فاطمة يا حرف نداء فاطمة منادى يا بدر يا حرف نداء بدر منادى يا نداء يا حرف نداء من نداء منادى يا أولاد يا حرف نداء أولاد منادى يا عبد الله يا حرف نداء عبد الله منادى يا سائق السيارة يا حرف نداء سائق السيارة منادى. أحسنت ما شاء الله ما شاء الله ما شاء الله. انظري هنا رسول الله ولكن إذا دخلنا عليه يا فيكون يا رسول الله وهنا رسول هنا مضاف وهذا الله مضاف إليه فإذا أنت تنادي هذا مضاف إليه فيكون المضاف هذا مفتوحا يا رسول الله يا عبد الله يا عبد الله يا سائق السيارة. فهمتم هذه النقطة حباب؟ ما معنى سائق؟ سائق معناه درايفر سائق السيارة يسوق الرجل الذي يسوق السيارة يسوق درايفر سائق. حباب هل في مشكلة؟ لا مشكلة. هذا الشيء درس سهل إن شاء الله لا بأس إن شاء الله يكون سهل إن شاء الله ولو وجدتم فيه مشكلة إن شاء الله اسألوني إن شاء الله أنا موجود هنا إن شاء الله. كفاية لليوم أحباب؟ نعم كفاية شكرا لكم. نسرين أريد يعني أن تأتي على الوقت إن شاء الله الساعة 9:30 الساعة 9:20 فهمتي يا حبيبتي؟ نسرين أنت متأخرة كل يوم لماذا؟ هل
أنت تصلين هذا الوقت؟ لا لماذا أنت नेट कनेक्ट नहीं متأخرة؟ हो रहा نعم؟ नो नेट कनेक्ट नहीं हो रहा था نعم نعم، هذه مشكلة. يعني الربط لا تعمل، الربط لا يعمل، والشبكة ضعيفة جدا، الشبكة ضعيفة، لذلك أنت متأخرة كل يوم. لا بأس إن شاء الله، لا بأس. على الأقل أنت حضرتي، الحمد لله، حضرتي ودرستي، الحمد لله. إن شاء الله इंशाल्लाह نلتقي غدا أحباب، إن شاء الله، مع السلامة. مع السلامة. وعليكم السلام.